هاڻي ڪجهه به ٿئي، مان هن گهر ۾ نه رهندس. مان سڀ سمجهان ٿو بابا سائين، توکي پنهنجي ٻچڙي سان پيار ناهي، توکي پئسي سان پيار آ. توکان ٽيڊي پائي به نه وصول ٿيندي. مان توکي آزمائي ڇڏيو آ بابا. مان هتي هڪ منٽ به رهڻ نٿو چاهيان ۽ مان هلان ٿو. ٻچڙا، مون ڪراڙي جو هڪڙو تون ئي سهارو آن، مان کي ڇڏي ڪري نه وڃ. پورو مهينو گذري ويو، مان توکي چيو هيس ته مون کي آئي فون وٺي ڏي، آئي فون وٺي ڏي، مان به ضد ۾، تون به ضد ۾، آخرڪار تون آئي فون نه وٺي ڏنو. ٻچڙا، هي مانجي ساري زندگي جي ڪمائي آ ۽ هي تنهنجي مرحوم امڙ جو زيور آ، اهو به ويچي ڪري وڃي تون آئي فون وٺ، ٻيلي مان کي ڇڏي نه وڃ، منهنجو هڪڙو تون ئي سهارو آن. ٺيڪ آ بابا سائين. منهنجو نڀاڳو پٽ ساري زندگي جي ڪمائي وٺي ويو واندو، هاڻي مان ڇا ڪيان؟ ٽيون ڏينهن ته منهنجو يار جيل مان ڇڏجي آيو آ، انهي کي ڪال ڪيان. هلو. ڇا حال آ؟ ٻيو خير آ؟ سڀ خير آ ٺيڪ ٺاڪ. حڪم ڪر. پٽ مارو اچئي ٿو. ها ان کان ڦر ڪريس. براء مهرباني اهو ڪم اسان کان نه ٿيندو. تو جو پٽ پهرين به اٿرو آ. لا ڀاء جواب نه ڏي يار مانجي ساري زندگي جي ڪمائي کڻي ويو آ. ها؟ پئسا کڻي ويو گهر جا. توکي مٺائي ڏيندم ڀاء 10,000 کن توکي ڏيندم. هڪڙو منٽ مان هولڊ ڪري ٻڌايائين ٿو ٺيڪ آ. ڇا ٿيو آ؟ ڪهڙو ڦڏو وري ڪرين ٿو؟ يار هڪڙو دوست آهي. جي. اهو ان جو پٽ اهو پئسا کڻي آيو آ گهرون ٺيڪ آ ٻه اڍائي لک رپيا ان کان کسڻا آهن 10,000 رپيا پاڻ کي ملدا. 10,000 ملدا؟ ها. ها پوء وارو ڪر بس ها ڪريس جيل جي ماني کائي کائي صفا پيٽ ۾ درد پئجي ويو آ بس وارو ڪري جلدي ڪر بس ها ڪريس ڪرون ٿا ڪم ها بس. ٺيڪ آ سائين توهان فڪر نه ڪيو. بازار ويندو پيو ٿي تواري گهٽي واري پاسي ٽپندو. مان وٽ ماڻهو جام آهن. ٺيڪ آ. هتي رک، هاڻي ڪم سٺو ٿي ويو. پيء جي ساري زندگيء جي ڪمائي کئي ويو آ چنڊو. هاڻي ته مان ڏسان ڪيئن وٺي ٿو آئي فون. اڏي جو خيال ڪجانء، ڪوئي اچي اسان کي ڏس نه ڏجانء. ڌاڙيل ڦودني جي هٿ مان اڄ شڪار نه بچندو. اڙي هي رستي ۾ سران ڪئين سٽيون آهن. هوندو ڪو بيوقوف. او اسان کي هڪ ۾ نه ٻن ۾، او اسان کي ٽن ۾ ۽ وري چئن ۾، وري نه پنجن ۾، اسان کي ڇهن ۾، ستن ۾، اسان کي وري اٺن ۾، اسان کي نون ۾، وري ڏهن ۾. خبردار! هٿ مٿي ڪر. اچي سائين ٻئي هٿ مٿي. تلاشي ڏي. تلاشي سائين وٺو. وٺو سائين ڪجهه ناهي مان وٽ. هي ڇا آهي؟ ڦڻي، پئسا ڪاٿي آهن؟ پئسا ڪونهن سائين ڏسي وٺو. ٻٻا ڦورو بيٺا هو، موٽر سائيڪل ڪاهي آئوٽ ٿيو نه منهنجي جان ڇڏيو. اسان موٽر سائيڪل چور ناهيون، اسان کي پئسن جي ضرورت آ. پوء هاڻي حڪم ڪيو مان ڇا ڪيان؟ ٻيو ڪوئي حڪم ناهي، منهن پر نه ڪري پئي. هه اڙي نڀاڳا گم ٿي آ، مان واري ڦڻي به هڻي آ، نڀاڳا ڦڻي ته ڏني وڃو ها، هون ته مان کي آسرو هيو ته وار ايندا، ڦڻي به وئي ۽ وار به نه ايندا هاڻي. چڱو ٿيو جي پئسا ڪون کڻي آيم، نه ته اهي چنڊرا ڦورو مون کان پئسا سڄا ڦري وڃن ها، هاڻي ائين ڪيان گهر موٽڻ واري ڪيان. ڀڄ پنهنجي جان ڇڏائي، پير ڊراء موڳا پير ڊراء. لڳي ٿو ته مون واري يار ڪم ڪري ڇڏيو هوندو. اچ ويا ڀا ٻچڙا. ها اچي ويم بابا سائين. ڪاٿي ٿي پٽ موبائل تو وارو. بازار ته ويو هيس آئي فون مون کي پسند ئي ڪون آيو مان سڀاڻي وٺندم آئي فون. پوء پئسا ڪاٿي ٿي ڀا. پئسا مون وٽ آهن. توسان پٽ ڪو حادثو ته نه آيو آ. نه بابا سائين حادثو مون سان ڇو اچي ها، مان توهان جو لاڏلو ۽ شرارتي پٽ آهيان، حادثي کي ڪيئن اچڻ ڏيندم سولو. پوء پٽ پئسا هلي ابي کي سنڀاري ڏي، تون ننڍڙو ٻار آهين نه ته وري ڪوئي پئسا کسي وڃي. بابا سائين تون دلجاء ڪر، جنهن مهل مان ٻاهر ويو هوم نه. او واء! ايتري سڄي رقم ۽ هي زيور به، ايترن پئسن سان ته آئي فون وي آئي پي ملي ويندو. ڀوڳا، پر اڄ آئي فون نه ٿو وٺان، بازار وڃي آئي فون ڏسي اچان، هي پئسا رکان ٿو لاڪ ۾. تون لاٿ ۾ رکي ڇڏي بيٺ اڄ مان تنهنجو ڄنگها ڀڃان ٿو. بيهجو هڪڙو منٽ بابا سائين. ڇا ٿيو چنڊ؟ موڳي جي مار خبر نه چار.